السلام عليكم مرة أخرى. عليكم السلام. نتحدث عنه الآن هو الترخص في ترك الصيام لمرضى الكورونا. كثير من الناس يسألون عن مرضى الكورونا، هل هم مرضى أو الكوفيد؟ يعني هذا زائر الذي سماه الناس باسمه، يعني قالوا سموه، هل هو سمى به نفسه؟ سماه بكوفيد 19. على كل حال الله أعلم باسمه وبحالته وبكيفية انتهائه. نسأل الله سبحانه وتعالى أن ينزل أن يعلم الناس الدواء، لأنه ما أنزل داء إلا أنزل معه دواء، وهذا يجعلنا نتفاعل ونبحث علميا. لكن أنا أعتقد أنكم جميعا تهتمون بالمرضى هؤلاء، هل هم مرضى يفطرون أو لا يفطرون؟ الذي نذهب إليه في هذا الزمن بأن من ظهرت عليه أعراض الكورونا وهو مريض يدخل في قوله تعالى: فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخرى. حقيقة المرض قائمة فيه، وهذا مهم جدا. وكان بعض علماء السلف كالبخاري ومحمد بن سيرين وعطاء كما ذكره البخاري، وإسحاق بن راهويه أيضا كما يبدو من كلام البخاري، وربيعة بن أبي عبد الرحمن كما يبدو من كلام مالك رحمه الله تعالى. كل هؤلاء كانوا يعتبرون مجرد المرض موجبا للإفطار، لأنه يجيز للإفطار، فلا يسألون عن شدته أو خفته، بل المرض الخفيف عندهم يجيز الإفطار. لماذا قلنا ذلك؟ قلنا ذلك إن هذا المرض مآلاته شديدة، وبالتالي الخفيف منه قد يؤدي إلى الكبير، وقد يؤدي إلى الهلاك. ولهذا اعتمدنا في فتوانا هذه على ما ذكرته من علماء السلف، أي مجرد المرض، أي مجرد ظهور العلامات الأولى من هذا المرض كافية في جواز الصوم، في جواز الإفطار. فإن أخبر الطبيب بأنه بالصوم سيتفاقم المرض إلى أن يحصل منه هلاك أو شديد أذى، حينئذ يكون الفطر واجبا وليس جائزا، ينتقل من الجواز إلى الوجوب، حتى لا يقتل نفسه ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. كذلك فإن الشيخ الكبير الهرم يشق عليه الصيام، فإنه يكتفي بالإطعام في هذه المرحلة. كبار السن الذين يشق عليهم الصوم يكتفون بالإطعام. أما التراويح فيجوز لكل أو
يستحب لكل شخص أن يصليها في بيته ليؤم أفراد عائلته بما معه من القرآن إذا كان يحفظ شيئا من القرآن الكريم. أما الأصحاء فإن وجوب الصوم عليهم بينه الله ولا بيان بعد بيانه، كتب عليكم الصيام كما كتب على الذين من قبل. الأصحاء هؤلاء يصومون لا يعتذرون بأنه يوجد مرض، المرض إذا لم ينزل بهم فهم أصحاء، وإذا لم يكن لديهم مرض آخر ولا كبر سن معه مشقته، هذه أمور يحتاج الناس إلى بيانه. تراويح تصلى في البيوت، تراويح صلاتها جماعة سنة، وبخاصة عند أبي حنيفة فهي عنده سنة مؤكدة. المالكية مستحبة، يعني التراويح في المساجد، لكن في البيوت أفضل إذا لم تعطل المساجد عند مالك، لأن عمر قال والتي ينامون عنها خير وأفضل، ينامون عنها. اعتبرها المالكية التي رواها مالك في الموطأ، اعتبروا أن معناها التي ينامون عنها ويصلونها في البيوت، واعتبرها غيرهم كالحنفية التي ينامون عنها، أي أن التراويح جماعة ينبغي أن تصلى في الجزء الأخير من الليل. يعني هذه تفسيرات العلماء، لكن الآن الإنسان ليس مخيرا، لأنه يعيش في الحجر الصحي، فعليه أن يصلي في بيته لأن الضرورة تقتضي ذلك، حتى مشكلة العدوى. فعلى المسلمين أن يتفهموا في هذه الأمور، وعليهم أن لا تحملهم العاطفة، وهي عاطفة دينية التي لا نتهمها، لا نتهم عواطفهم الدينية الحسنة، لكن فقط على هذه العواطف أن نزنها تكون موزونة بالشرع، في حدود الشرع. الشيء الآخر هو أن الناس عليهم أن يكثروا من الدعاء والتضرع في شهر رمضان، وبخاصة في ليلة القدر، أن يرفع الله هذا الوباء، وأن يرحمنا ويرحم أهل الأرض. والشيء الثالث هو أن لا يتهم الناس الأقدار، مقادير، فالمقادير في أصلها خير، والإنسان محدود الرؤية محدود القدرة على فهم الظواهر الكبرى التي تتجاوز حدود الإنسان. الإنسان يعرف الخير والشر في حدوده، لكن لا يعرف كيف يعرف الخير والشر، وقد تكون صورة الخير والشر واحدة، يعرفهما بالدوافع وبالمآلات. أضرب لكم مثلا بسيطا. هذا رجل يحرق الحشائش في بستان، قد يكون لصا يحرق الحرث، يهلك الحرث والنسل، وقد يكون صاحب البستان
يقوم على بستانه فيحرق ما يضر منه. صورة واحدة، لكن الدوافع البواعث ليست واحدة، والمآلات ليست واحدة. هذا على مستوى الإنسان، صورة واحدة، لكن الخير يتعرف فيها من خلال الباعث ومن خلال المآلات. هذا في فضاء الإنسان. أما في الفضاء الرباني فالخير والشر والسبب والمآلات هذه كونية للكون كله، يسوي والبر والبحر، فقط لا يتهم الإنسان مقادير الله سبحانه وتعالى. هكذا بسرعة أعطيتكم مثالا واحدا، والأمثلة كثيرة. السلام عليكم، جزاكم الله خيرا. So, Sheikh said that, so to reiterate that we're looking at the rukhas in the time of Corona, and he says it's important to remember that, you know, these things come and go, this will dissipate. They've called it Corona, they've called it COVID-19, they give these names. Did it name itself? It didn't name itself. These are names that humans have given it, but Allah knows its real name because everything has a name. Allah subhanahu wa ta'ala said that he didn't send down any disease, except he also sent down a cure for it. And so this is why humans have to look for the cure. So given that people get sick from this, an important question is, what's the ruling of the fasting on people who are sick? The Quran says that whoever is sick or on a journey, then they can take other days to fast. They don't have to fast during that time. And the opinion of Imam al-Bukhari and Muhammad bin Sirin and Ata and Ibn Rawaheh and others of the great ulama, and this was particularly Imam al-Bukhari who mentions some of these other opinions, said that simply being sick was enough to permit the breaking of the fast. And he said that that you didn't even have to ask whether it was a severe sickness or a light sickness, that simply being sick gives a permission to break the fast. And so we would say that, you know, people should not be asked about that. If they're sick, unwell, then they are permitted to break their fast. But if a doctor says that by fasting, that person will, the symptoms will become more severe, then in that case, it's no longer a question of permissibility. That patient is obliged to break his fast, because it's not permitted to harm yourself, and it's not permitted to expose yourself to destruction. And Allah subhanahu wa ta'ala says, do not destroy yourselves at your own hands, because, and in another verse Allah says, don't kill yourselves, Allah is merciful with you. And so because of that, it's very important for people, because this disease is a disease that indeed can have fatal consequences for people. So if a doctor tells them that they can't fast, then they have to listen to that. It becomes an obligation. In terms of old people who are particularly susceptible to this illness and the dangerous aspects of it, older people are permitted to feed in place of the fasting. So if somebody is elderly, then that again is a permissibility for them to do that. And in terms of Tarawih prayer, Tarawih is some of the Imams, Abu Hanifa in particular, is very strong about the sunnah inside the masjid, in the congregation, as a sunnah mu'akkada, that the Muslims should come together and congregate in the masajid and pray. And in the Hanafi countries, it's a very strong sunnah. The Sheikh said that in the Maliki madhab, it's actually preferred to pray in your home, and the man should lead his family in prayer, especially if he memorizes
the Quran or parts of the Quran, that it's actually better as long as there's a group fulfilling the sunnah kifaya in the masjid. So if they fulfill the sunnah in the masjid, then it's actually better to pray in homes. And then Umar radiallahu anhu in the hadith of Muwatta about not sleeping on it, he said there was some difference of opinion about what he meant by that. Was it the later prayer of the night or not? And so the point is that it's not only perfectly valid to pray the Tarawih in your home, it's actually that is the preferred opinion of one of the great Imams of our tradition. And so people shouldn't feel like they're missing something out in that. It's actually a very good thing to do. And then as for people who are well, the Shaykh said that it's still an obligation to fast Ramadan.